والعاجز من اتبع نفسه هواها وتمنى على الله۔ میری امت دا عقل مند او ہے جیڑھا میرے آکھے تے ٹردا آوے، تے میری امت دا بے وقوف او ہے جیڑھا اپݨے خواہشیں تے ٹرے تے امید اللہ تے اوندے نبی کولوں لا ٻہوے۔ اڄ ہتھ اٹھا کے دعائیں کرینے، یا اللہ اے وی کر چا، یا اللہ اے وی کر چا، یا اللہ اے وی کر چا، یا اللہ اے وی کر چا۔ ولا گلے شکوے کرینے ودا، میں تاں دعا منگ منگ تھکا کھڑاں، میری سݨدا کائنی۔ میرا سوہݨا بھرا، جیلے ہتھ چا کے توں آہدیں، اللہ اے وی کر چا، اللہ اے وی کر چا، اللہ اے وی کر چا، تے اللہ اے وی کر چا، پر او اللہ جواب ݙے کے آہدن، میرا بندہ، میں وی تیکوں کجھ اکھوا ٻیٹھے، زمین تے اے وی کر چا، اے وی کر چا، اے وی کر چا، اے وی کر چا۔ میرا بندہ، اگر زمین تے توں او کریں جو میں اللہ تیکوں آکھے، ول تیکوں انہیں ڳالھیں دے آکھݨ دی لوڑ کائنی، میں اللہ تیرے آکھے بغیر کر چھوڑیساں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہوا اچ نہ اݙو۔ میں قسم کھا کے آہدا ٻیٹھاں، جیڑھی زندگی تہاݙی میݙی نافرمانی والی زندگی ہے، موبائل چائی ٻیٹھے ہیں، اللہ تے اوندے نبی دی نافرمانی ہے، سکرین تے ٻیٹھے ہیں، اللہ تے اوندے نبی دی نافرمانی ہے، غیر محرم عورتیں کوں ݙیہدے ٻیٹھے ہیں، اللہ تے اوندے نبی دی نافرمانی ہے۔ میں کل پرسوں حدیث پڑھی ہے بخاری دے اندر، حضور اکرم صلی اللہ علیہ وسلم احرام دی حالت وچ میدان عرفات دے اندر کھڑے تھئے۔ ہک بندہ مسئلہ پچھݨ واسطے آ ڳئے، ہک عورت مسئلہ پچھݨ واسطے آ ڳئی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کولوں۔ اللہ دے نبی نال ہک صحابی ہن، انہیں ایویں ݙٹھے، اللہ دے نبی نے منہ پور تے پھیر چھوڑے۔ اللہ دے نبی تے اکھیں دے اڳوں ہتھ ݙے کے ویندے پئے کہ اللہ دے نبی دی اکھیں وچ حیا ہا۔ اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا آہدن، اللہ دی قسم ہے، مدینے دی کنواری لڑکی آوے ہا، میں انہاں اکھیں وی گھور کے ݙیکھاں ہا، ایݙو میں حضور سئیں دے اکھیں وی گھور کے ݙیکھاں ہا۔ اللہ دی قسم ہے، مدینے دی کنواری لڑکی دے اکھیں وچ اتنا حیا نہ ہا جتنا سوہݨے نبی دی اکھ وچ حیا ہا۔ سبحان اللہ، بے شک، بے شک، سبحان اللہ۔ ہݨ ݙسا، تیکوں اے کون ݙساوے؟ تیݙے میݙے اکھیں وچ حیا رہ ڳئے؟ اللہ دے نبی تے جملے آکھ کے ٹرے ڳئے، حدیث دے جملے سݨ۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الایمان بضع و ستون شعبۃ، اے بخاری دی روایت ہے، ٻئی مسلم دی روایت ہے، الایمان بضع و سبعون شعبۃ۔ اڳوں جملے سݨ، اعلاها لا الہ الا اللہ و ادناها اماطۃ الاذی عن الطریق والحیاء شعبۃ من الایمان۔ میری امت دے لوگو، ایمان دے 70 تے چند شاخاں ہن۔ اللہ دے نبی دا اعلان سݨ، توں تاں صرف کلمہ طیبہ پڑھی ودے۔ ایمان دے 70 تے چند شاخاں ہن، انہیں چوں اعلیٰ ترین شاخ کلمہ طیبہ ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ توں ایں کلمے دی لاج رکھیں ہا، تے کلمہ پڑھ کے نہ کلمے دے وچ وعدہ اللہ تے اوندے نبی نال کیتی، کلمہ سوہݨے نبی دا پڑھی تے زندگی ٻنہیں والی ونڄ اختیار کیتی وی۔ اللہ دے نبی تاں آہدے پئے، سݨ گھن، 70 تے چند شاخاں ہن، اوندے وچوں اعلیٰ ترین شاخ کلمہ طیبہ ہے، ادنیٰ شاخ، نبی سئیں فرمائے، رستہ ٹردا وینے، اڳوں تکلیف دہ چیز پئی ہے، رستے توں ہٹا ݙیوݨا، اے ایمان دی ادنیٰ شاخ ہے۔ ول نبی سئیں فرمائے، والحیاء شعبۃ من الایمان۔ سݨ گھنو میری امت دے لوگو، تیݙے اکھیں دا حیا ایمان دا سب کولوں خوبصورت شعبہ ہے۔ میرا سوہݨا بھرا، ایمان نال ݙسا، اللہ نال واسطہ ہی، روح دے پرواز کرݨ دی دیر ہے، ہوا دے اندر اتنا نہ اݙی، اللہ دے نافرمانیاں اتنا نہ کر، اللہ تے اوندے نبی دے حکم ادولیاں نہ کر، کل کوں تیݙی چیل وزن نہ کٹ سڳے۔ اللہ دی قسم ہے، روح دے ونڄݨ دی دیر ہے۔ توں تاں انہیں لوگیں دا مالک تے وارث ہاویں۔ حضرت امام محمد رحمۃ اللہ علیہ بہت بڑی عظیم ہستی ہے وے۔ ساݙے ترائے امام ہن، امام ابو حنیفہ، امام ابو یوسف، امام محمد۔ اساں سنت اچ انہیں دی اتباع کرینے ہیں۔ حدیث اچ امام بخاری ساݙا امام ہے، حدیث اچ امام مسلم ساݙا امام ہے، حدیث اچ امام ابو داؤد ساݙا امام ہے، حدیث اچ امام ترمذی ساݙا امام ہے۔ سنت الگ ہے، حدیث الگ ہے۔ اساں سنت اچ ابو حنیفہ دے قائل ہیں، سنت اچ ابو یوسف دے قائل ہیں، سنت اچ امام محمد دے قائل ہیں۔ امام محمد رحمۃ اللہ علیہ رات کوں مسائل دا استنباط ٻیٹھے کریندن، مسجد دے اندر ٻیٹھن تھئے، انہیں دی روح پرواز کر ڳئی ہے۔ ترے ݙیہاڑاں دے بعد خواب اچ شاگرد کوں ملین، پچھے شاگرد نے، اللہ نے کیا معاملہ کیتے؟ حضرت امام محمد فرمائے، کیا معاملہ کیتے؟ میں تاں مسجد اچ ٻیٹھا ہامی، میکوں تاں پتہ ہی کائنی، میں اچانک ݙٹھے تاں میں اچانک ہی میں جنت اچ ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے او امام ہی نے جنہیں دی اتباع کرینے۔ میں جنت اچ ہاں، میں ݙیکھاں تاں میݙے اڳوں پچھوں دائیں بائیں ہر پاسوں سارے فرشتے ہن۔ میں پچھے میں کتھاں ہاں؟ انہیں آکھیا جنت اچ۔ میں آکھیا تساں کون ہو؟ انہیں آکھیا اساں اللہ دے ملائکہ تے فرشتے ہیں۔ میں آکھیا موت؟ انہیں آکھیا گزر ڳئی ہے۔ میں آکھیا میں تاں موت کولوں ݙردا ہامی کہ موت دا جھٹکا کیویں آسی۔ والنازعات غرقا، قرآن نے ایویں آکھے۔ اور میرا سوہݨا بھرا، موت کوں معمولی چیز نہ سمجھ۔ اللہ دی قسم کھا کے آہدن، میں ہݨے قرآن دی آیت پڑھی ہے، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھݨے۔ تیں حالی دنیا دے چیزیں دے ذائقے چکھن۔ لڈو دا ذائقہ چکھئی، مرغی دا ذائقہ چکھئی، گوشت دے ذائقے چکھے نی، جہان دے چیزیں دے ذائقے چکھے نی۔ آ اللہ دے نبی دے در تے آنے، یا رسول اللہ، تساں دا بیان فرماؤ چا، موت دا ذائقہ کیا ہے؟ ہݨ سوہݨے نبی دی حدیث سݨ چا، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عیسیٰ علیہ السلام قبر توں گزرے، آپ نے فرمایا، قم بإذن اللہ، مردہ کھڑا تھی ڳئے۔ آپ نے پچھا، توں کون ہے؟ لمبی تفصیل ہے، اتنا وقت کائنی۔ توں کون ہے میاں؟ اوں آکھیا، میں حضرت نوح علیہ السلام دا پتر ہاں۔ سبحان اللہ۔ غور نال سݨی حدیث کوں۔ سبحان اللہ۔ نوح علیہ السلام دنیا تے آوݨ والے تریجھے نبی ہن، اور عیسیٰ علیہ السلام سوہݨے نبی کولوں پہلے ہن۔ درمیان وچ 1,24,000 انبیاء دا زمانہ گزریا پئے، اتنا لمبا زمانہ گزر ڳئے۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمائے، اللہ نے تہاݙے نال کیا معاملہ کیتے؟ نوح علیہ السلام دے چار پتر ہن، قرآن نے ذکر کیتے، انہیں چوں ہک کنعان ہا، جیڑھا کفر تے مر ڳئے۔ حضرت نوح علیہ السلام جو ہتھ اٹھا کے اپݨے پتر دی سفارش واسطے آ ڳئے، ونادى نوح ربه، قرآن ہوئے، اللہ دی قسم ہے، لوگیں دے ڳالھیں دے پچھوں نہ ونڄ، نعت خوانیں دے ڳالھیں دے پچھوں نہ ونڄ، اے اپݨے تخیلات کھڑے پیش کریندے نی۔ اے تخیل نہیں جا قرآن نے پیش کیتے۔ ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين۔ نوح علیہ السلام پکار کے آکھے، اللہ، اللہ، میرے نال وعدہ کیتا ہوئے، میں تہاݙی اولاد کوں بچا گھنساں، او میرا پتر کنعان ٻݙدا پئے، مردا پئے، جیڑھا آسمان توں عذاب بھیڄے وے، اللہ میرے پتر کوں بچاؤ۔ اللہ نے فوراً آکھیا، يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم إني أعظك أن تكون من الجاهلين۔ نوح علیہ السلام، اے تہاݙا پتر ہے، مگر ایندے عمل گندے ہن، لہذا تہاݙے اہل وچ میں ایکوں شامل نہیں کریندا، میں ایکوں تباہ کر کے غرق کریساں، بھاویں تہاݙا پتر ہے، میں تیری سفارش قبول نہیں کریندا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے قرآن ہے، قرآن۔ توں کیا آکھسیں؟ اور میں ذمہ دار ہاں اپݨی ہر کیتی ہوئی ڳالھ دا، میں تیرے نال ٻیٹھا تھی آئی تھی، قرآن حدیث ٻیٹھا پڑھیناں۔ اللہ دا بندہ توں آہدیں، ہݨ توں تیرے کول نماز نہ ہوئے، یا رسول اللہ میری سفارش کرو۔ نبی سئیں آکھسن، تیرے کہیں پیغام کائنا پہنچایا ہا؟ أول عبد يحاسب يوم القيامة الصلاة۔ میں وی ہک پیغام تیکوں ݙتی آیا ہم کہ میری امت دے لوگو، قیامت دے ݙینہہ سب کولوں پہلے نماز دا حساب پورا کر کے آوائے۔ تیکوں میں اکھوا نہ پچھا ہا جو نماز دا حساب پورا کریں، اڄ تیریاں نمازاں پوریاں کائنی تے امیداں میرے کولوں لئی کھڑیں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ میں کیا آکھاں تیکوں؟ نماز پڑھ نہ پڑھ، دین تے آ نہ آ، شریعت تے عمل کر نہ کر، اپݨیاں مرضیاں دی زندگیاں گزار، خواہشات دی زندگی گزار، جو دل وچ زندگی وی گزار، جو دل وچ مرضیاں وی گزار۔ اڳوں سوہݨے نبی کھڑن، اللہ دی قسم ہے، اے ڳالھ تے سوہݨے نبی اپݨے گھر آلیں کوں کائنی آکھ ڳئے۔ چلو حدیث سݨ کے، بخاری دی روایت ہے، میں اپݨی ہر کیتی ہوئی ڳالھ دا ذمہ دار ہاں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے سݙے، قرآن اترے، وأنذر عشيرتك الأقربين۔ توں غور نال ݙیکھ میں قرآن حدیث کولوں کتنا ٻاہر وینا۔ وأنذر عشيرتك الأقربين، اپݨے گھر آلیں کوں سݙ کے اللہ دے نبی آخرت دی فکر ݙیواؤ۔ سوہݨے نبی آئن، صفا پہاڑی تے چڑھے، اللہ دے نبی سارے کوں سݙی کھڑے، يا بنو عباس بن عبد المطلب، اے سوہݨے نبی دا خاندان ہے۔ او میری ڳالھ سݨو، يا بنو فهر، يا صفية عمة رسول الله۔ اتنا وقت کائنی میں پوری حدیث نقل کراں، میں حدیث دے آخری جملے چ آ وینا۔ اللہ دے نبی آکھے، آخری جملہ سݨوے، يا فاطمة بنت رسول الله، فاطمہ اللہ دے نبی دا لخت جگر، اوہ سوہݨے نبی دے جسم دا ٹکڑا ہے۔ اللہ دے نبی جنہیں دی عزت دی انتہا کریندے ہن۔ حضرت فاطمہ گھر آوے نا، اللہ دے نبی کھڑے تھی ونڄن ہا۔ تیں کݙی دھی دا کھڑے تھی کے استقبال کیتے؟ توں تاں پتر کوں ڳلکیاں پیندیں۔ تیں دھی دے سر تے وی کݙی ٹھڈا ہتھ رکھے چا؟ توں تاں فرق کیتی ودیں، تیرے نال کیویں الاؤں؟ توں آہدیں اللہ دے نبی دا میں عاشق ہاں، تے زندگی اچ عشق نظر نہیں آندا۔ میں تیرے کول پچھدا، ایمان نال ݙسا، سوہݨے نبی دی آل پتر اچ ٹری ہے یا دھی اچ ٹری ہے؟ دھی اچ۔ الواؤ تاں سہی۔ اللہ دے نبی دا جیڑھا خاندان ہے، او پتر اچ ٹرے یا دھی اچ ٹرے؟ سبحان اللہ۔ دھی اچ ٹرے۔ پر توں تاں فرق کیتی ودیں، توں تاں آہدیں اے پتر دی اولاد میݙی ہے، اوکوں ہاں تے لٹائی پئیں، تے دھیریں دی اولاد توں آہدیں پرائی ہے۔ ہائے۔ ہائے، ہائے۔ استغفر اللہ۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ ولا آہدیں میں عاشق رسول ہاں۔ اللہ اکبر۔ اللہ دے نبی فجر دی نماز پڑھݨا۔ کیا کیا تیکوں جملے حدیث دے سݨاں۔ ہک حدیث شروع کرݨا، ٻئی یاد آ ویندی ہے، او اتھی چھوڑ ݙیݨا۔ اللہ دے نبی فجر دی نماز پڑھ کے حضرت فاطمہ رضی اللہ عنہا اڄ وی ونڄ ݙیکھ، نبی سئیں دا جیڑھا روضہ اقدس ہے، او ایں پاسوں ہے، ایندے ایں پاسوں، ابھے پاسوں، اتھاؤں جو آنے ہیں روضہ اقدس تے سلام پیش کر کے، سلام پیش کر کے جو ٻاہروں نکلدے ہیں، ولا ایݙوں ولیا، ایں پاسوں جیڑھا ٻیا اندر دروازہ آندا پیا مسجد نبوی دے، اتھاؤں اندر داخل تھی، اے اللہ دے نبی دے روضہ اقدس دی دیوار دے نال ایݙوں لکھیا کھڑے، اڄ وی اتے لکھیا کھڑے، خوخۃ فاطمہ، خوخہ عربی زبان دا لفظ ہے، عربی زبان وچ چھوٹے گھر کوں آہدن۔ خوخۃ فاطمہ، اے حضرت فاطمہ رضی اللہ عنہا دا گھر ہا۔ نبی سئیں اتھیں نماز پڑھاوے نا، نماز پڑھا کے فجر دی اللہ دے نبی سدھے آوے نا، حضرت فاطمہ رضی اللہ عنہا دے دروازے دی مہاری دے ول ٻاہوے نا، تے دروازہ کھڑکا کے اندروں منہ کر کے آکھے نا، أثم لکع، أثم لکع، أثم لکع۔ چھوٹے ٻچے تیار ہن، نکے ٻچونگڑے تیار ہن، جیویں محبت وچ اکھیندے۔ اللہ دے نبی آ کے آواز ݙیوے نا، حضرت فاطمہ آکھے نا، حضرت حسن و حسین چھوٹے معصوم ٻچے ہن، اے ستے پئے ہووے نا، میں انہیں کوں اٹھاواں ہا، انہیں دے منہ دے اتے ہتھ پھیراں ہا، ولا بوچھݨ نال انہیں دا منہ صاف کر کے میں انہیں کوں ٻاہروں بھیڄاں ہا۔ سوہݨے نبی اپݨے مونڈھے تے چا کے انہیں کوں مدینے دے چکر لوا آوے نا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توں ݙوہتریں کوں آہدے پرئی اولاد ہے، اے پرئی اولاد ہے۔ اللہ دے نبی دا خاندان بیٹی ٹریا پئے، اللہ دے نبی تے عزت ݙے کے ٹرے ڳئے۔ اپݨے دھیریں کوں کتنا عزت ݙتے نے، تیݙے تاں دھیریں دے در تے آوݨ کائنی۔ اور آہدے میں عاشق رسول ہاں، اللہ دے نبی آکھسن تاں کینا پتہ ہا میں اللہ دے نبی دھیریں نال کیا ورتاؤ کر کے ڳیاں۔ حضرت فاطمہ جو آئن، اللہ دے نبی کھڑے تھی ڳئے۔ پتر واسطے کھڑا نہ تھیوݨ والا، سوہݨے نبی دی اتباع وچ کݙیں دھی واسطے وی کھڑا تھیا کر۔ اللہ دے نبی ولا اڳتے ودھن، حضرت فاطمہ دا سر پکڑے نے، متھا مبارک چمے نے۔ اوندے بعد اللہ دے نبی ہتھ پکڑ کے کھٹڑے تے جو ٻیٹھے ہن، سوہݨے نبی سراندی والے پاسوں ٻیٹھے ہن، ہتھ پکڑ کے حضرت فاطمہ کوں ایݙو ٻلھائے نے، آپ پراندی والے پاسوں ول ٻیٹھے نے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، کیا بات ہے۔ ول جملے سݨ سوہݨے نبی دے، کیا جملے آکھ ڳئے؟ میں تاں کوئی پٹیندا ٻیٹھاں، اللہ دی قسم ہے، نہ اللہ دے حق پورے کیتے نی، نہ اوندے نبی دا حق پورا کیتے نی، نہ والدین دے حق پورے کیتے نی، گھر دے حق پورے کیتے نی، شریعت دین احکامات تے کیا ݙسا کے ڳئے ہن۔ اللہ دے نبی دے طور طریقے دا پچھیں ہا، توں کوئی یتیم تھوڑا ہاویں، لاوارث تھوڑا ہاویں، تیݙے کول علماء کائنا ہن، اہل علم کائنا ہن، ٹر آویں ہا۔ میں خوشی کریندا پیا، ݙساؤ سوہݨے نبی کیویں خوشی کیتی ہے۔ میݙے غمی دا وقت آ ڳئے، سوہݨے نبی دے غمیاں کیویں گزر ڳئے۔ اللہ دے نبی دا گھر دا معاملہ کیا ہا، نبی سئیں دے گھر دے معاملات کیا ہن، نبی صلی اللہ علیہ وسلم دے گھر دے معاملات کیا ہن، گھر دے ٻاہروں دے معاملات کیا ہن، سوہݨے نبی دے گھر دے رویے کیا ہن۔ اللہ دی قسم ہے، تے توں میں تاں عاری تھی ڳئے، تیکوں میکوں تاں پتہ ہی کائنی دین کیا ہے، شریعت کیا ہے، سوہݨے نبی دا طریقہ کیا ہے، گھر دی زندگی کیا ہے، ٻاہروں دی زندگی کیا ہے، تیکوں میکوں کہیں چیز دا پتہ کائنی۔ اللہ دی قسم کھا کے آہدا کھڑاں، پتہ دین دا ککھ کائنی، عمل تے آئے کائنی سے اور امیداں سوہݨے نبی کولوں ہن۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت فاطمہ کوں عزت ݙیندے پئے، نبی سئیں دے جملے سݨ، کیا آکھے نے؟ فاطمہ، فاطمہ، تیݙا خون میݙے خون اچوں۔ کیا اے ڳالھ کیوں آکھی نے؟ اے عزت ݙیندے پئے۔ اللہ دا بندہ، کیا اے ڳالھ کائنا ہئی؟ ہر کہیں کوں پتہ ہے جو حضرت فاطمہ دا خون نبی سئیں دا خون ہے، مگر عزت ݙیوݨ دی خاطر نبی سئیں آہدے پئے، فاطمہ، تیݙا خون میݙے خون اچوں، تیݙا جسم میݙے جسم اچوں، تیݙا گوشت میݙے گوشت اچوں، تیݙے ہݙیاں میݙے ہݙیاں اچوں۔ فاطمہ، جئیں تیکوں تکلیف پہنچائی ہے، او میں محمد کوں تکلیف پہنچائی ہے۔ اللہ اکبر۔ کیا بات۔ مگر جملے سݨ، جتھاں دین دی ڳالھ ہے، نبی سئیں کیا جملے آکھے؟ نبی سئیں فرمائے، یا فاطمہ، ہݨ جملے سݨ، بخاری دی روایت، جیڑھی پہلی حدیث نقل کریندا پیاں، یا فاطمہ، فاطمہ، سلینی ما شئت من مالی، منگ میݙے مال اچوں کیا منگدی ہیں؟ میں محمد ݙیوݨ واسطے تیار ہاں۔ دھیریں اپݨے ابے تے فرمائش لݙیندے رہندن، ابا پوری کریندے، میں محمد تیݙا ابا ہاں، میݙی دھی منگ میݙے کولوں، میں ݙیوݨ واسطے تیار ہاں، لیکن میݙی دھی ہک ڳالھ سݨ گھن، ولکن لا اغنی عنک من اللہ شیئا، اپݨے عمل سوہݨے کر کے آویں، قیامت دے ݙینہہ تیݙے عمل کم آسن یا۔ سبحان اللہ۔ سبحان اللہ، بے شک۔ بے شک۔ نماز توں نئیں پڑھدا، شریعت کوں کن ݙے، قرآن کوں کن ݙے، دین کوں کن ݙے، احکامات کوں کن ݙے، حقوق اللہ پورے کائنی، لوگیں دے حق دٻائی وینے، کھادی وینے، تیکوں فکر آخرت کائنی۔ ہک گٹھ نبی سئیں فرمائے زمین دی، جئیں ٻئے دی ولا کے کھا چھوڑیے، اللہ قیامت دے ݙینہوار ست طبق زمین نبی سئیں فرمائے، بݨا کے طوق دے ڳل سٹیسن۔ اللہ آکھسن، ہیں زمین دے پچھوں ٻنہیں کوں عذاب اچائی وی تیݙے ڳل سٹویں، نفع چا۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ استغفر اللہ۔ اللہ اکبر۔ ٻالیں کوں ٻہہ کے چھک کے آہدا ٻیٹھے، ٻالیں کوں ہتھیں نال بھڄیندا ٻیٹھے، ونڄ ٹرالی ویندی پئی، ڳنے چھک آ۔ او ایمان نال ݙسا، اے پرایا حق کھادے، کیا جواب ݙیسیں سوہݨے نبی کوں؟ اللہ اکبر۔ گھر دے تیݙے معاملات ٹھیک کائنی، ٻاہر دے معاملات ٹھیک کائنی، گھر دا دین کیا ہے؟ اللہ دے نبی دے گھر دا دین کیا ہے؟ اللہ دے نبی جو گھر آئن، اللہ دی قسم ہے، خوشیاں بکھیرے نے۔ اللہ دے نبی جو گھر آئن، محبتاں بکھیرے نے۔ اللہ دے نبی